اے کردا کردا۔ اٹھی میں موئے ٻیٹھو، پتہ نہیں اے کیا تھا۔ السلام علیکم۔ کیا ستے پئے نہیں واسطے؟ کیا محسوس تھیا؟ کیا محسوس تھیا؟ کوئی جواب ہی نہ دو۔ سانجھے تھی ڳئے۔ خوشی تھئی ہے، دوستیں کوں سݙی ہے۔ اے خدا تے ٻہوں خوشی تھئی ہے۔ طریقہ ہوندے۔ اچھا، جیڑھے آئے دی آ کر واد ڳئے، توں آکھدی کیتا ہک ذلیل ہے۔ اے آ شاید۔ شاید اے ݙس۔ چوکیا منو تے منی وداوے۔ ہے نا؟ شاید خان۔ اے نام اٹھایا، میں روٹی ہے، آلو دے تیرا والا۔ ہے نا؟ چوکیا منو تے منی وداوے۔ ہیں؟ ہک منو تے ٹھیک ہے۔ بچی والا پکی یار۔ کیا ہی بات ہوگا، مزہ ہو سی یقین۔ Oh, no, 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 no. Abdul Haleem. خدا، اتھاؤ کولو لیٹ نہیں مروے تھا۔ جواب نہیں تھا۔ ہک ڳالھ آئی تاں پیسے 900 روپے۔ جی ہاں، 900 روپے۔ اتھے جلسے تے پتہ نہیں۔ 900 روپے۔ یار، جلسو اچھا۔ جی ہاں۔ آلو لے لے، ٹینڈے لے لے، گھیا لے لے، کدو لے لے، ادرک لے لے، توری لے لے، گاجر لے لے، مولی لے لے، شلغم لے لے، پالک لے لے، لہسن لے لے، میتھی لے لے، گوبھی لے لے، پیاز لے لے، چقندر لے لے، مونگل لے لے، مٹر لے لے، ساگ لے لے، لے لے۔ صحیح ہے۔ ساکو۔ اے سابو دانا بیٹا۔ اتھاں ڈانے، ڈانے آلو ادنا گوگل ہوتا بیٹھے۔ ازلی، فضلی، رحیم تے کریم۔ اے، میں کو لکھا۔ خدا دا بندہ، اے او شے ہے، ایندے بغیر بوتل آندی ہے۔ خدا دا بندہ غلط ہے۔ مویا لگا کوئی۔ استاد جی ہے۔ استاد، استاد۔ جوانی آئے بندے نوں وݙا کوڑ نہیں بݨاوݨا۔ جوان۔ ٻیا ٻیٹھا، او کوڑ پیا مرے، ہر کہیں اپݨا کوڑ مارے۔ او آکھے، میݙے ݙاݙے دی ایجڑی بندور ہئی، ایجڑی بندور ہئی۔ او زمین مک ڳئی ہے، بندور نہیں مکی۔ ارے شاعر خان۔ ہک نرا پھرا کوڑ تاں سݨو اپݨا جوانی دا۔ دنیا ہی کوڑ دی، اساں کیا کوڑ مارے۔ جی بھائی۔ کہیں نہ کہیں ویلے حیا شرم دی ڳالھ کر چھوڑے نے۔ یہ ہمارا یار ہے، نام کا گوگو۔ اچھا شاہد خان، اے ڳالھ تاں ݙس۔ اٹھی ٻہہ وا، نام ہوتا کیوں مچھی کھواوݨی ہے؟ اوئے۔ شاہد خان، ہاں، ہاں، ملے سو اٹھی ٻہہ توں۔ اٹھی ٻہہ تاں توں۔ اے نام اتھا کودا نا ٹائم ݙٹھی۔ 8 تھی ڳئے۔ اٹھی ونڄ پمپ توں ہک بوتل تے پکڑیا۔ شاہد۔ ہاں۔ اٹھی پمپ توں ہک بوتل تے پکڑیا۔ پمپ کتھوں آیا؟ پمپ ہے پیا کہ نہ وہ۔ اے کندھ تے جو ہے، پمپ لڳا پیا۔ اوئے۔ قسم سچی زیادتی ہے شعلے نال۔ یار، کیڑھی زیادتی؟ ولا ولا زیادتی دا جو تے کیڑھی زیادتی؟ سارے ایں کرو دیکھے۔ ایندا مطلب توں شام فجر زیادتی کریں تے کوئی ڳالھ نہیں، اساں لا لا کے دے تک ورما۔ اے اس موقع دا کسے پاتی بیٹھے۔ ہیں واسطے میں استاد مشتاق دا سڑول طبیعت بندے نال نہ رلیا کر۔ مذاق نہیں ہو شدی، ایویں۔ اڄ تک جاڳدی پئی ہوسی، جیویں سامان ہوندا پئے کھاوݨ والا۔ اے ایہو شاہد۔ ہاں۔ اٹھی آ ذرا۔ میݙا روح بݨیا کرے ٹوکے والی مشین لاؤں تاں۔ ہائے؟ ٹوکے والی مشین۔ توں ویلڈنگ دا کم بھل ویندے جیلے ٹوکے والی مشین لایو۔ وݙے ٹانڈے والا جیڑھا مکئی دا سٹے تے اے او گھنسیں، وݙا وزن ہوندے۔ بس۔ اوئے بلا دے، اوئے کیا کردا بڑی پچھوں توں؟ بس۔ لوڑ دے پچھوں ہک تاں ہوندا ہی۔ 4 منٹ دی ویڈیو ہو۔ نہ ہوئے بھئی۔ اے ڳالھ ہی مک ڳئی۔ لالا، لالا، لالا تھکدا ویندے۔ بس۔ یار قلعے تے، یار قلعے تے۔ تاں کھلوایا تاں ہے ہی۔ ہاں، دھنگاڑا بچہ میں سو ڳئے۔ کیا کرنا؟ سو ڳئے۔ نہاوݨے۔ پاݨی نہاوݨا۔ پورے سر سٹی بڑے جیویں تازہ نشہ پیتی بیٹھا ہوئے۔ اے سر سٹی بیٹھے، سر سٹے سارے ویسے۔ اچھا، میکوں اے ݙس، استاد شاہد، میں سݨیا سعودیہ ویندا پیا میں۔ سویرے تیاری ہے۔ سویرے؟ کئیں کوں سختی وجہ تک ٹکٹ ݙتی نے؟ پتہ نہیں یار۔ مارکا سارے دعا کرائے، اللہ تعالیٰ عمران خان کوں سوہݨی صحت ݙیوے۔ آمین۔ عمران خان ساݙا سرمایہ سی، سمجھو، ساݙی آخری کرن ہے۔ بس دعا کریندوں اللہ تعالیٰ اوکوں جلد صحت یاب کرے۔ تے ٻہوں زیادتی تھئی ہے، پرزور مذمت کریندوں۔ اللہ تعالیٰ دشمناں کوں ہدایت ݙیوے، نیست نابود کرے سئیں۔ اچھا، تساں پاسا پروں تے کیوں ݙتی پیو سئیں؟ مزمل خان۔ شادی والی آ ڳئی، وہ ٹائم آ ڳئے۔ چھٹی دا جیڑھا انہیں کوں تنگ کیتی۔ اے کیا دا میرے ناں دا شلول بندہ۔ اٹھ وڄے، اٹھا تے 7 وڄے۔ او شاید کلو۔